سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد سفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ تعلقي جي شهر Khan Saeedabad ۾ revolutionary student front R S F طرفان سنڌ جي ڄائي اغوا ٿيل معصوم نياڻي پريا ڪماري جي آزادي لاء احتجاجي ريلي ڪڍي وئي جنهن ۾ بدرالدين پنهور، پريل چنا، انور پنهور، سهيل ٻرڙو، شاهه محمد پنهور، اصغر شاهاڻي جي اڳواڻي ۾ سرڪاري اسپتال ڀان سعيد آباد کان احتجاجي ريلي ڪڍي ڀان سعيد آباد جي پريس ڪلب اڳيان ڌرڻو هڻي سخت نعريبازي ڪئي وئي. ان ريلي ۾ ڀان سعيد آباد جي رهواسين ۽ نوجوان شاگردن وڏي تعداد ۾ شرڪت ڪئي، جڏهن ته مظاهرين جي هٿن ۾ پلي ڪارڊ پڻ هئا. جن تي پريا ڪماريء جي آزاديء لاء نعرا پڻ لکيل هئا. پريا ڪماريء کي پريا ڪماريء کي پريا ڪماريء کي پريا ڪماريء کي.